تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 255. در این برنامه رضا ورزنده، منصور نریمان، جهانگیر ملک و اباذر شرکت دارند که قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند.